اهلا وسهلا بيكم في فيديو جديد من قناه جيمرز اريا. في الفيديو دوت هنبدا بلاي ليست جديده لمهمات الفاسيلتي كلها، وهنلعب النهارده اول سيت اب في الاكت 1 وصولا للاكت 3. ومش هوصيكم بقى قبل ما نبدا، يا ريت لو مش عامل اشتراك انزل اعمل اشتراك، ولو مش عامل لايك انزل ادعم الفيديو حط لايك. وده الستور بتاعنا، حد حابب يشتري اي لعبه اونلاين او يشحن في جي تي اونلاين او ريدد او فيفا بوينت، او يشتري جي تي اي في وهياخد خصم 10% لو هو جاي من القناه. ودي صفحه الافلام والمسلسلات، وده الجروب بتاعنا، ودي صفحه التيك توك، كل لينكات في الديسكربشن. ويلا بينا نبدا في الفيديو. This is the one room in the country where we cannot. Can I take this mask off now? Do you know Avon Hertz? Avon Hertz. Yes, the Avon Hertz. Don't act all weird. I'm just a normal genius. I do very normal things like kite surf with presidents and date B-list actresses. I bleed real tears. This is real hair. I program and I have actual emotions. I'm sort of like one of those things that is good at lots of things. Why isn't this person talking? Just don't worry about it. Mr. Hertz took his first company public when he was 22 years old. 21 and three quarters. I was worth $1.5 billion by the time I was 25. I'm trying to save the world, for fuck's sake, man, if it'll let me. Avon was helping the IAA, the government. Helping the government? I was trying to be the government. My work with artificial intelligence, thinking only better. That's my slogan, by the way. I was trying to guide the government through a security and ethics nightmare it had stumbled into, when whoosh, I'm told, no thanks. It's a fucking joke, but I'm not laughing. Avon is worried that someone's trying to start a war. I'm not worried about it. I'm certain of it. The only problem is, I just don't know who exactly. And worse, Clifford doesn't know who. Clifford, that's. انت كل ده بتتكلم مع ليستر؟ It's a neural network of supercomputers. Clifford is a problem-solving facility. Say hello, Clifford. You're embarrassing me, Avon. I'm blushing. Give Clifford data and no more problem. Clifford was on to something, but now the data is gone. Gone. It has to be the Russians or the North Koreans. Or the Iranians, or the Chinese using a proxy agent. The fact is, if we cannot figure out who is behind these data breaches, then Clifford is useless. If we can get paid, of course we can help. There are three data thefts I need you to unbreach, re-breach, broach. I'm a natural communicator. I'm a... Hey, you're getting off topic. No, this is the topic. How I've been treated. How I've been mistreated. It's an American tragedy. Kill the clever genius so that numbskulls could take cheap bribes. Yeah, I'll pay. I'll pay whatever it takes. We'll need serious cash. Six figures, minimum. No problem. My share price is through the roof. Look, three problems. Three easy enough solutions. Could you stop talking like you're giving a keynote speech, please? Do I do that? Yes! Three data thefts. 250 trillion data points in enemy hands. Three simple solutions. One, data courier. Murdered on the streets of Los Santos. Bodies at the morgue. Ah, the morgue. You'll have to steal an ambulance to get in there. Old fashioned. Analog. I love it. Retro. Problem two. Four of these vans are beaming vast amounts of previously secure military data. يلا لسه ما خلاص يا عم، انا زهقت. I have a sort of friend who has some. يا عم خلاص اعمل سكيب وخلص. Yeah, it sounds easy enough. What's the third? The big new server farm in Palomino has been compromised. I'm certain of it. No one believed me and I have no idea how to prove it, but if someone could get inside. Just give me a minute. I know these stealth helicopters, these things. Huh? Now, Avon, these all do seem a bit random. Of course they seem random, because you are not a supercomputer. Clifford will solve it for us. Just give us more data about the data so we can data it. All right, well, get to work and good luck. Pleasure to meet you. You look nice in that shirt, Avon. I like your hair. Thank you. Prog kill. Clifford.exe. اشتري يلا اشتري اشتري
ايوه انك تشتري لا لا، لو اشتريته اهو، لو اشتريته بيقول لي انت مش هتعمل اللي هي الكريمنال ماستر، الكريمنال ماستر مايند شانل. لو انت اشتريته قال لي انت يا عم كده كده مش هيتعامل معانا، خلصني واحد هيموت فينا وانت هيفصل عنده. ما حدش هيفصل انما كده ولا واحد هموت. هينزل لك بالميني جام يموت. يلا يا ابني الله اكدب عليك يعني. انا كنت ما انا كنت نفسي اعمله الصراحه، انا سالتهم كلهم. لما نسافر امريكا نعمل الكريمنال ماستر ده، يكون في نت سريع ملهاش علاقه بالنت. انا كنت عايز اعمله. اسكت بدل ما ناخد كوبرايت. اصبر عايز اوقف الاغاني. والنبي بس اوف. انا كنت عايز اعملها عشان مهمات الفاسيلتي ايه، هم ثلاثة، اكت 1 و 2 و 3 فاهم يعني. ايه اكت 1 و اكت 2 سهلين تمام. عندك اكت 3 عندك اكت 3 مش عارف، بس اكت 3 يعني اول سيت اب بتاع ايه اول سيت اب؟ معلش ايه بتاع ايه اول سيت اب؟ يلا هو المستشفى. انتوا هتروح المستشفى وانا هروح لوحدي البتاع. لازم طب ما تبدل. انا ما عنديش مشكله. شوفوا انتوا عايزين ايه. ما انا عايز اروح هناك، عايز احارب شويه. ايش اجي فين؟ روح انت معاه مع ايمن. يلا نمت. ماشي. انت لسه بشنبك ده؟ اخرس يا كلب. شنو ما عمل زمان شبه سوبر ماريو. ماريو تدليسا. اسمع يا عم ايه احنا ستيفن جيفيلد ليه؟ نطق عقيم اهو من اولها اهو من اولها اهو ونط عقيم. انا صح هروح بال بعربية الافعاس. ايه ده؟ بروح على ترنيخة ونقع في المية يا ابني. يلا باي. خلي اركب معي يا حبيب. مين؟ انتوا محتاجين كروم على فكرة في ال امسح ليه؟ طب انا غلطان. ايه ده؟ ما يعرفش اللي معايا بتاعه كهرباء. ما انا عارف بس مش المفروض اسرع. لا اسرع حبيبي، دي طياره اللي انا راكبها دي. طياره لو جبتك طبوع. طيب اوعى تلبس بس. يا جدعان والله بص يعني ممكن نعمل كنا للكريمنال بس يا اخي يعني لو ضمنتش حد اللي بتقول اسرع. انت لو ضمنت حد ما يموتش ما تضمنش حد ما يفصلش النت عنده. هنجيب الطياره دي باين. تو كلوزر مش هتجيبها، تمشي وراها. ولا فالو مدينة وراها يا عم الحاج. انا عارف المكان اللي هي هتروح. انتوا رجعتوني الايام. بص جامدة. اوكي جود ورك، ذا تشوبر از لاندينج، وي نيد تو نو هو
ايه ده؟ الله بسم الله. بسم الله ايه؟ مني كان برضه يا ابني عايزين نعمل اي حاجة استلس حياتك حياتك. لا لا الاستلس ما ينفعش. يلا يا عم هيا. بص احنا نجرب عمار يا نوب، نجرب ديت حلو يعني بعد ما احنا نخلصهم تمام. بعد ما احنا يعني نخلص المهمات دي كلها شوف هل هنعرف يعني ايه الصعب في الصعب اللي في المهمه اللي احنا ممكن نموت منها ونعمل التحدي بيها فاهم. شوف شور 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 دي الاف 11 وان هانتر صح؟ لا دي السفن يا عم. لا دي جامدة. فين عربيتك؟ اي للاسف ما ينفعش امسك الميني جن انا على الطيارة. يا حبيبي خلاص بطل صداع. هنموت الله يخرب بيت ابوك. يا لهوي يا لهوي يا لهوي يا لهوي اهو دمج الطيارة اهو دمج الطيار اخي حسبي الله ونعم الوكيل في سواقتك انت ما تسوقش تاني. عمر يا نوب الو الو فينك يا هندي؟ لسه جوه؟ انا طالع اهو طالع فاهم. استناك فين؟ اطلع قدام شوي عشان ما حدش يموت فينا. اطلع قدام شوي انا اجيلك. استناك في النفق. نفق يا ابن ال اضرب بشوت جن. هتكفي هنا؟ اداني واحدة شوت جن زي بتاعت ال امبارح. سواق بهايم سواق بهايم سواق بهايم. الو الو هتنفجر مش هتطلع والله مرات تطلع. طب يلا بالسلامة. بس طلع. اثبت بقى اثبت بقى انا جاي اهو اثبت بقى. انا هقف في الشارع يا عم احسن. يا ولاد الايه يا ولاد ايه ده ايه ده؟ هما كتروا كده ليه في ايه يا احا؟ اي حد اي حد هيطلع طرشال هيطير لكم دماغ القرعه النظيفه دي. يلا يا عمار يا نوب. يا عم انا طالع اهو. ايه ده مارك بيعمل هنا ايه؟ احا بتعمل هنا ايه يا مارك؟ تعالى تعالى منين؟ تعالى ايه؟ تعالى يا ابني اركب معايا يا عم نطلع بره تعالى. ما هو المدخل المطلع اهو. الو يلا انا بتنتش تبقى كافي لو رحت. يا عم مش هنزلك روح بقى اهو. اطلع يا عم اطلع بدل ما تفجر العربية وتفجر الطيارة مع بعض. يا ابني استنى استنى عايز الله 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 الكتل. سيبك سيبك الطيارة هتخبط فيها. الطيارة الطيارة سيبك. ماركي هيموت يا اسطى. ماركي مش اضرب يا مارك. ماركي بسكوتر. ها امشي روح يلا جو جو. مارك المرة اللي فاتت عملنا يا اسطى البريبات عملنا كل حاجة جينا على السيت اب التالت. انا ابن الهند دوت النت عنده فاصل. لا محدش النت فصل عندي انا. الهند النت عنده فصل وبوظ بوظ التحدي. ما كناش ولا واحد فينا كان مات يا اسطى. دي مقبلات الفيديو. ده واحد خروف. ده واحد ده واحد بغلى يا جدعان فعادي. مش لا مش بغلي خنزير يعني. ده خنزير بشري عادي يعني. عجل انا عجل يعني. لا خنزير. رايح فين رايح فين رايح فين
قسما بالله ما تسوق تاني في اي حاجة. اوه مفيش يعني. ايه مفيش طيارة تانية بقى الخروف دوت هو الـ هو البلد؟ ما هو لا. اللي عمل كل حاجة. انت عملت ايه يا فرحة؟ ركبت الطيارة وقعدت تخبط كده في امة ليلى الا الله. جاب شوف شفتوه يا جدعان على الواتس. بص وبكده كنا وصلنا لنهاية الفيديو. لو عجبك الفيديو ما تنسوش تعملها بالاشتراك واللايك. لو انت اول مرة تشوفنا وتتابع كل فيديوهاتنا الجديدة. كان معاكم ايمن من جيمرز اريا. نشوفكم تاني فيديو جديد. سلام.